اساں ایویں ایویں نئے تھی ڳئے، ساکوں پھولو سائیں ساݙے ݙکھ سمجھو۔ اساں ایویں ایویں نئے تھی ڳئے، ساکوں پھولو سائیں ساݙے ݙکھ سمجھو۔ اساں اپݨی وسوں آپ ہاسے، اساں سنڄ تھئے ڳئے، ساݙی سنڄ تھئی ڳئی۔ اساں نظرے ڳئے، ساتھے پھل تھی ڳئے، ساݙی سوہݨی جان آئی مونجھ تھئی ڳئی۔ اور کوئی ایݙا عرصہ نہیں گزرا، اساں ہکے سال اچ انج تھی ڳئے۔ ساݙے ݙکھ دا آپ اندازہ لاؤ، اساں کنج ہاسے، اساں کنج تھی ڳئے۔ اور اساں دعائیں منگیاں، دعائیں رد تھی ڳیاں، معصوم دعائیں دا دل ترٹ ڳئے۔ ساݙی ڄبھ اچ میخاں کھب ڳئیاں، ساݙے ہاں اچ زنگلے کل ترٹ ڳئے۔ اور دربار تے ݙیوے کیا ٻالݨ، اساں ہاں اچ بھانبھڑ ٻالی رہے۔ ساکوں داتے باہو کیا ݙیسن، اساں رب دے گھر چوں خالی آئے۔ اور کربلائی صاحب غور کریسو، اساں کہیں دے منہ تے نئیں اپڑے، کوئی ساݙے ہتھاں وچ مر ڳئے۔ اساں کہیں دے منہ تے نئیں اپڑے، کوئی ساݙے ہتھاں وچ مر ڳئے۔ اساں وت ای اف تک نئیں کیتی، چلو او ڄاݨے اساں چپ کر ڳئے۔ بھم پھٹا ٹوٹے چاوݨ ڳئے، ساتوں ٹوٹاں دی ترتیب نہ تھئی۔ بھم پھٹا ٹوٹے چاوݨ ڳئے، ساتوں ٹوٹاں دی ترتیب نہ تھئی۔ اساں ہاں دے ٹوٹے ڳنڈھڑی چ پئے، ساکوں پوری لاش نصیب نہ تھئی۔ بھم پھٹا ٹوٹے چاوݨ ڳئے، ساتوں ٹوٹاں دی ترتیب نہ تھئی۔ اساں ہاں دے ٹوٹے ڳنڈھڑی چ پئے، ساکوں پوری لاش نصیب نہ تھئی۔ اور ساݙے گھر دی رونق مر ڳئی سائیں، ساݙا وسدا گھر ویران تھئے۔ اساں ایویں ایویں نئے تھی ڳئے، ساݙا ڈھڳ سارا نقصان تھئے۔ ساݙے گھر دی رونق مر ڳئی سائیں، ساݙا وسدا گھر ویران تھئے۔ اساں ایویں ایویں نئے تھی ڳئے، ساݙا ڈھڳ سارا نقصان تھئے۔ اور اساں تپدی ریت اچ چپ کر تے کئی چنڄ جئے چہرے پور کے آئے۔ اساں تپدی ریت اچ چپ کر تے کئی چنڄ جئے چہرے پور کے آئے۔ ساݙے ہاں اچ قبراں پھٹ آیاں، ساݙے ہاں اچ قبرستان ریہائے۔ اور اساں اپݨا آپ نہ مار سڳے، اساں جیندے رہ ڳئے تہوں رنے۔ غور کریسو، اساں اپݨا آپ نہ مار سڳے، اساں جیندے رہ ڳئے تہوں رنے۔ اساں بزدل پئے ڳئے، دل ڈھہہ ڳئے، ساݙا ہاں لہہ ڳئے، اساں ٻہوں رنے۔ اور ساکوں علوی کوئی نائی ہوش اپݨا، تیݙے چھلڑے چھاپ کتھائیں سٹ آئے۔ کیندے بعد اساݙی روح رل ڳئی، اساں اپݨا آپ کتھائیں سٹ آئے۔